السلام علیکم سنگتاں، امید انت شما درست وش جوڑ برابر ئے۔ اللہ شمارا وش جوڑ سلامت بکن۔ درسیں چہ پیش ہر کسا منی چینل سبسکرائب نہ کتا، لازماً آ یک برے سبسکرائب بکن چینل ءَ، لائک بکن، اے ویڈیو شیئر بکن، منی ویڈیو بچارے و شیئر کنے، باز باز منا سپورٹ بکنے، من شمے لک منتوار باں۔ و آئی چہ پد ما مرچی اتکگاں شاپور فوڈ سینٹر ءَ، ادا ما اتکگاں۔ باز جوانیں جاگہے، باز وشیں جاگہے، فیملی بھی ادا کاں، گیدرنگی بھی ادا۔ ما تربت ءِ توکا ہمے چیزا مس کنگ ءَ اتیں کہ 5 بجے ٹائمنگ ءَ ادا ہر کس روتیں لوگا، بلے ادا مارا اے سہولت دیگ بیگ ءَ کہ 5 بجے ٹائم ءَ بیا ادا ترا فوڈ رسی، گیدرنگی بھی، مردم ساتھی سنگتے گوما بیا، اودا فیملی ہم سہولت ہستیں۔ مرچی و باندا انشاءاللہ کوشش کنگاں۔ اودا فی الحال یک چیزے ما کمی گندگاں، آ پیزا گیں، وشی آ کمی بھی جلد سے جلد پورا بیتیں، پیزا مشین پیداکیں۔ و ما وتی تربت ءِ برات ءُ گوہاراں سجین ہمے گوشگ لوٹاں، لازم بیا ادا چکر بجنے، لازم بچارے، ادا فوڈ ءَ ٹیسٹ بکنے، وتی حساب ءَ بچارے۔ اے نہیں کہ ما مرچی اتکگوں گوشگاں، ویڈیو بنانے واسطے گپ کنگوں، اے بالکل نہیں، بالکل صفائی وتی جاگہ برابریں۔ ادے کاروالا بغیر، ادے سیٹا بغیر، ادے صفائی بغیر، درست بہترین طریقے زبردستاں اور بس ساڑی بیتاں۔ شرپداریں چاروکاں، منی بانک و واجہاں، مرچی ما اتکن شاپور ءَ، شاپور ہوٹل ءَ، اور شاپور ہوٹل ءِ ما منیجرے گوں ما نشتگاں، ما گپاں آں۔ مرچی آ شمارا وت گوشی کہ ادا سہولتی، ادا فیسلٹیز وغیرہ چی چی آں، اور شمارا ایڈریس ہم گوشی اور چی چی ادا دستیاب ہیں، شمارا وت گوشی۔ ارشاد بلوچ منی ہمراہ ہیں۔ تو ارشاد، منی سنگتاں، منی چاروکاں، وتی تربت ءِ وتی کسٹمراں، جی۔ وتی تعارف ءَ بکاں، وتی شاپور ہوٹل ءِ وتی فیسلٹیز ہم بگوشے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ مئی شاپور ہوٹل ءِ فیسلٹیز خیر سک باز ہم، مئے کرا مستریں فیسلٹی ہمیش انت کہ فیملی اتک کناں اور مطلب باقی جو گونڈو آں یا کہ جینٹس، میل، فیمیل، مطلب ہرچ کیٹیگری ءِ مردم اتک مئے کرا، جی۔ یا کہ پیرینی بھی، گونڈوئی بھی، ہرچ مطلب کیٹیگری ءِ مردم اتک کناں مئے کرا۔ اور مستریں مئے فوکس ہمیشی توکا کہ فیملی کہ ادا چوشیں جاگہ نہیں کہ یک فیملی بروتیں، شری ءَ بنندی ورگ بوارتیں۔ بالکل۔ نوں مئے مستریں فوکس ہمے بوتا کہ فیملیانی مطلب واسطہ یک شریں جاگہے بہ بی کہ آ بیاں پہ تسلی، پہ طریقہ ءِ سرا بننداں ورگے بوراں۔ گڑا مئے مستریں ایشی ءِ پچ کنگ ءِ مقصد ہمے بوتا۔ اور دومی ہمے چیز کہ ما گوشاں کہ ما ادا یک شریں ورگے بہ دیاں۔ جی۔ اور شریں مطلب یک قیمتی ءِ مطابق، اے مہ بی کہ مطلب سک مہنگا بہ بی۔ ادا تربت ءَ ہمیشیں کہ سکیں مہنگا ایں چیز دیاں، آ چیز نہیں۔ نوں ما ہمے واسطہ مطلب ما کوشش کتا کہ شریں ورگے بھی ما تربت ءِ عوام ءَ را مطلب پرووائیڈ بکناں۔ جی۔ اور ایشی ءِ مطلب ٹائمنگ مئے کرا چوشیں کہ 5 بجہ ما اسٹارٹ ہی کناں، مطلب کسٹمرانی آہگ شروع بی 5 بجے ٹائم ءَ، اور ایشی ءِ کلوزنگ ٹائم 12 بجے۔ اور باقی مئے کرا مطلب یکے آرڈر داں صحب ءِ سرا کہ مارا مطلب یک برتھ ڈے چیزے بی یا کہ دعوتی چیزے مطلب بیتیں، شما آرگنائز بکنے، ما کاہاں اے ٹائم ءَ یا کہ شپ ءَ بیگاہ ٹائم ءَ، ما نوں گوشاں آہانی واسطہ بھی مئے کرا فیسلٹی ہستیں کہ ما آہانی مطلب برتھ ڈے یا کہ دعوتی چیزے بی گڑا ما آہاں آرگنائز کناں۔ مئے کرا ساری ءَ بھی ماشاءاللہ اتکا دو سے ماہ ادا برتھ ڈے ایشاں سیلیبریٹ کتا اور دعوت ما ایشانی آرگنائز کتگاں، ماشاءاللہ آناں باز دوست بوتگاں۔ اچھا، مطلب شمئے کرا اے سہولت ہم ہستیں، جیسے کہ یونیورسٹی بھی، انچو کہ ما یونیورسٹی اسٹوڈنٹ ہاں، جی ہو۔ کہ مارا مطلب مرچی مئے پارٹی اے چیزے، ما شمئے کرا وتی چیزاں آرڈر دات کناں، شما پدا ذمہ داری ءِ گوما ما ٹیم ءَ ما ہمے چیزاں رسینے۔ بالکل، بالکل، جی ہو۔ مئے کرا اے فیسلٹی بھی بالکل ہستیں، اویلیبل ہیں۔ اچھا، منی چاروکاں تو وتی مینیو گوشت کنے کہ ادا چے چے دستیاب ہیں؟ جی ہو، ادا ماشاءاللہ برگر اویلیبل ہیں، رول اویلیبل ہیں۔ اے برگر، رول، اے درستیں مطلب پنچ شش قسم ہستیں۔ اچھا۔ اور ما مطلب انچو برگر ہیں، رول ہیں، سینڈوچ ہیں اور باربیکیو ہستیں۔ اور مئے کرا ڈرنکس ہستاں، ڈرنکس خیر انچو نارملی چیزے۔ باقی پیزا مئے کرا انو اویلیبل نہیں، مئے مشین تیار ہیں اتکا۔ بلے مئے جو کہ آئی ءِ مطلب کک ایں، آئی ءِ بنائینوک ایں، پیزا ای ما بک کتگا، گڑا ایشی ءِ ای کراچی ءَ چون ہم کار نے، پٹھان ءَ نا، کراچی چ کار نے۔ گڑا ای گوشی کہ ما وتی مطلب ہما جاگہ کہ کاراں ایں، آئی ءَ را ما پیسرا حال نہ داتا کہ من درآہگاں۔ نوں ما ایشی ءَ را بک کتگا کہ بیا مئے مشین تیار ایں، نوں گوشی کہ منا منی جندے مطلب ہما اونر ءَ گوشتا ہوٹل ءَ کہ تو منا 2 ماہ ساری حال بدے کہ من اسے بچکے بہ وٹی، نوں ترا یلہ دیں، نوں ہمے واسطہ کمو پیزا لیٹ ایں۔ باقی درستیں چیزانی توکا شش، ہپت، ہشت ورائٹی ہستاں۔ چونا مئے کرا مینیو ادا بنائینا، من بازیں ہوٹلاں کراچی ءَ دیستا، تربت ءَ دیستا، مینیوانی توکا برگر ءِ، سینڈوچ ءِ، رول ءِ، پیزا ءِ، ہمینچو اشانی مطلب فلیور اشانی داتگاں، ہمینچو نام داتگاں کہ آ چیز اویلیبل نہ ایں۔ بلے اشانی توکا نام سک باز ایں۔ برگر ءِ قسمی بھی 20 آں، 25 آں۔ ما ہما برگر ءِ ہما قسم لکھتا کہ منی مطلب کک ادا بنائینت کن اور مطلب آ چیز اویلیبل آں اور ہما چیز ءِ جند بھی بی۔ ما ہمے واسطہ تقریباً شش ہپت ہما قسم کہ مئے گوں بنائینگ بی اور مئے کرا اویلیبل ایں، ما ہما چیزانی نام و ہما فلیور داتگاں۔ باقی ہمے چیز مئے کرا ماشاءاللہ اویلیبل ایں اور بی انشاءاللہ جلدی بی پیزا بی باز مردم لوٹگاں۔ جی۔ انشاءاللہ۔ جی۔ و تئی من لک منتواراں کہ تو منا ایک موقع دات کہ ما اتک ادا کور کت۔ اور انشاءاللہ ما وت گندگیں شمئے صفائی ءَ، شمئے فوڈ کوالٹی ءَ بگر، صفائی ءَ بگر، ما وت گندگیں، ما وت باز متاثر بیگیں۔ جی۔ چہ کہ من تربت ءِ توکا آلموسٹ سجیں جاگہ ہر جاگہ کہ ورگ رسی، ما اودا رواں چاراں، ورگ وراں، و منی کار ہمیشیں کہ دریافت کنگ، مردماں پیش دارگ۔ بالکل، و منا ہم باز لوکیشن و باز بہترین لوکیشن، سک باز زبردستیں جاگہ ہے۔ جی ہاں، منی و لوگ و نزدیک کا ہیں۔ بالکل، باقی تربت ءِ سنگتاں گوشگ لوٹاں، منی برات یا گوار ایشی ءَ چارگیں، لازم بیاں ادا یک رندے وزٹ بکناں، بچاراں اور وت فوڈ ءَ ٹیسٹ بکناں۔ تئی من لک منتوار۔ درساں چہ پیش منی چاروکاں ما اشاں وش اتک گوشیں، سلام دئیں۔ باقی ایشیں کہ ہر وقت ءَ ما جو استیں گٹ بوتگیں، ما یک بلائیں سینے مس کتگ کہ منی خواہش بوتگ، مثال ءَ ما برویں پارک ءَ بیگاہ ءَ بنندیں، اے سینری ءَ بگندیں۔ مرچی انچو تو بہ سمجھ منی یک خواہشے پورا بوتگ، گڑا ما اتکگیں شاہپور ریسٹورنٹ ءَ ما نشتگیں۔ اچھا، اے پارک ءِ توکا کہ ما انچو انٹر بوتوں، ماشاءاللہ ادے ماحول سک وشیں، ادے صفائی مطلب باز شریں، ادا بازیں قسمیں پنگو ما گندگاں۔ باقی ایشیں کہ ادا نندگ ءِ جاگہ، ادا اسپیشل سرجا، ادا مطلب پوائنٹ شریں، باقی جو شاپور ہوٹل ریسٹورنٹ ہم اتکگیں۔ ادا ماشاءاللہ صفائی، ادا جو ہستیں ہما کہ ورکراں عزت، تمیز، اخلاق، مثال پیار ءِ سرا گپ جناں۔ باقاعدہ ایشی ما چارتگاں، ایشی ورگ بھی، سسٹم بھی ما وش شتگاں چارتگاں، باز صفائی ءِ سرا کار کنگا آیاں۔ ما وتی چاروکاں گوشیں لازماً مطلب تربت ءِ توکا ہر وقت کائے یا مطلب گوادر ءِ مردم باں، پسنی ءِ باں، ہر کجے باں یا تربت ءِ جندے باں، لازماً پارک ءِ توکا شاپور ہوٹل ءِ ورگ ءَ بورے و پدا لازماً پدا واپس بروے۔ منتوار۔